اے درگت ءَ لائن ءِ سرا مکران کراچی ٹرک اونرز ایسوسی ایشن ءِ جنرل سیکرٹری سفر خان رخشانی صاحب مئے گوما ہمراہداری کنگ ءَ۔ السلام علیکم۔ ہلو۔ السلام علیکم رخشانی صاحب۔ وعلیکم السلام محترمہ، وش جوڑ شما؟ چی ٹرانسپورٹرانی ہڑتال ءَ گاڑی اوشتاتگ ءَ، انچو کہ شمئے باز کوانی ٹرانسپورٹرے اور شمئے کوانی اور نامداری یونین ہم ہستے، شمئے موقف چی اے درگت ءَ؟ محترمہ، الحمدللہ، ہمے موقف ایش انت کہ وزیر اعلیٰ بلوچستان میر عبدالقدوس بیزنجہ صاحب اور آئی ءِ کسانیں براس میر جمیل بیزنجو صاحب، جبکہ نوکیں وزیر اعلیٰ صاحب مئے نشتہ، بلوچستان ءِ مخلوق ءَ را یک بہترین طریقے ءَ سر روزگار کرتا، ہر کسے گوں وتی روزگار ءَ الحمدللہ وقت گزارینگائیں، وتی روزگار ءِ نیمگا یکے مصروف ایں اور بازیں چہ روزگار ءِ حوالہ ءَ مزنیں مخلوق ءِ امن و امان ءِ توکا باز امن پیدا بوتا۔ جی۔ رخشانی صاحب، انچو کہ شمئے وتی کاروبار باز کوانیں، مکران دا کراچی شمئے جو کاروبار ہے باز سالاں چہ شمئے ہمگرنچ اے کاروبار ءَ گوں۔ اے جو نوکیں یونین یاتگاں، ایشانی بابت ءَ تئی چے رائے کہ ایشانی آہگ ءَ چہ شمئے جو کوانیں شما ٹرانسپورٹر اے، آ اثر شمارا نہ کپگیا؟ ہاں بانک، چکے اے یونین ءَ را دو چار ماہ درتا، تو بلکہ ما ایشرا یونین نہ گوشاں، ما ایشرا یک ٹیمبے یا گروپے ایشرا ما قرار دیاں۔ اے جب جوڑ بوتا، ایشی ءِ بھتہ خوری روز بہ روز بڑھگائیں۔ جی۔ اور ہمے مخلوق ءَ یک آرامیں روزگارے کرتا، ایشی ءِ توکا مزید آ بد عزمی پیدا کنگایاں، بد اخلاقی پیدا کنگایاں۔ آ ہمے روزگار ءَ را لوٹن کہ ہمے روزگار کہ جو مخلوق ءِ گوما جاری ایں، ایشی ءِ کوشش کنگایاں کہ ایشی ءِ روک و تام بہ بیت۔ تو ما ایشی ءِ کافی مذمت ءَ کنن، تو انشاءاللہ تعالی ایشانی ہرچ وڑیں رکاوٹ ءِ گوما ما مقابلہ کنن اور تمامیں بلوچستان ءِ مخلوق، ہمے بلوچستان ءِ روزگار کنوک، تاجر برادری، ٹرانسپورٹ برادری، تمام اے ہمے چیز ءِ خواہش ایں کہ امن بہ بی و ہمے وڑا ما مخلوق روزگار بکنن۔ جی۔ واجہ، یونین ءِ نیمگ ءَ چہ کال دئیگ بوتگ کہ ما دراہیں جو بلوچستان ءِ قومی شاہراہ آں، ایشاں بند کنیں اور ہڑتال ءِ کال ءَ بھی داتا۔ شما نہ سمجھے شما اے جیڑہ مزید دوسری بینتی اگر اے پیمیں ہڑتال ءِ تو بہ بی اور شما پلہ مرزی گون بیتی اگر اے کال بہ دینتی ہڑتال ءِ؟ ہاں بانک، انشاءاللہ تعالی ایشانی گوما گوادر ءِ کوئی لوکل مردم ایشانی یونین ءِ توکا شامل نہ۔ شریں مئے ٹرانسپورٹر جو گوادر ءَ نام و گرامی ءَ ہستنت، حاجی جام احمد جام صاحب ایں، حاجی عبید اللہ جام ایں، حاجی نصیر احمد جام ایں، ملا عبدالغفور ایں، حاجی مجید صاحب ایں، کریم دادی، حاجی محمد علی، احمد علی اور عبدالرسول آں۔ تو اے تمام مخلوق ٹرانسپورٹراں و شریں شخصیتیں ٹرانسپورٹراں۔ تو انشاءاللہ ایشانی اے کہ لوڈنگ و ہلوڈنگ عوام ءِ مال بردار پرچون ءِ حوالہ ءَ ایشاں گپ جتا کہ ما پہیہ جام کناں، ایشاناں ہچ وڑیں انشاءاللہ گنجائشے نہ بی۔ اور اگر اے وڑیں حالتے پیدا کو، اما وزیر اعلیٰ بلوچستان میر عبدالقدوس بیزنجہ صاحب ءَ را اپیل کناں، اما آئی ءِ کسانیں براس ءَ را بشخصیت میر جمیل صاحب بیزنجہ ءَ را اپیل کناں اور تمام انتظامیہ ءَ را پیغام دئیگ لوٹاں کہ اگر اے وڑیں آیاں حرکتے کرت و روڑا آت، کسے ءِ سبزی و فروٹ، مال بردار گاڑیانا روکت و داشت، آیاں کسے ءَ را تکلیف کو، گڑا ایشی ءِ ذمہ داری تمامیں انتظامیہ ءِ سرا ایں۔ ذمہ داری گوں انتظامیہ ایں، آ روڈا کلیئر بکنت اور ہچ وڑیں رکاوٹ و دگہ جنگ و جیڑہ گوں مخلوقا گوں ٹرانسپورٹراں پیدا مکنت۔ جی واجہ، وش نیوز ءَ گوں گپ و تران کنگ ءَ ڈیزل ڈیلر جو ٹرانسپورٹر ءَ امان جمعہ کلانچی صاحب ءَ آئی ءَ گوں ما گپ و تران کتگ ءَ، آئی ءَ گوشتگ کہ 80,000 جو لیٹر اے ڈیزل برنت اے باز ایں، جبکہ یونین ءَ دومی نیمگ ءَ گوشتگ کہ امان صاحب جو استے وتی سیاست ءَ چمکائینگ ءِ واستہ چوشی بیان دئیگ ءَ۔ شما آیا اے بیان ءِ درگت ءَ شما پلہ مرزی کنے؟ ہاں، بانک امان یک قابل و یک اعلیٰ سوچ ءِ شخصیتے۔ آ سابقہ کلانچ ءِ چیئرمین استیں۔ موجودہ دور ءَ پسنی ٹاؤن ءِ کونسلر استیں۔ آئی ءِ توکا تقریباً مزنیں خوبی موجود ایں۔ اول آئی ءِ خوبی ہمیش کہ آ سیاسی سکیں پس منظر آئی ءِ مزنیں، گوں وتی قوم، گوں وتی علاقہ و گوں وتی راج ءَ ہر وڑیں مسئلہ آنی توکا آ پیش پیش ایں۔ دومی ٹرانسپورٹ ءِ حوالہ ءَ گپ جنئے، کافی آئی ءِ خاندان، آئی ءِ براس، آئی ءِ رشتہ دار، آئی ءِ عزیز باز قابلیں اور ٹرانسپورٹ ءِ حوالہ ءَ بس کردار ادا کنوکاں و شریں ٹرانسپورٹر شخصیتاں، جو کہ اے چے کہ الزام امانا جنگا ایں، ایشانی الزام درا بے بنیاداں، چو کہ اے وت خود بھتہ خوریں ٹیمبے، اے ہر کسارا لوٹی کہ ما آئی ءِ سرا الزام جاری کنی، بلے انشاءاللہ تعالی اے مکران ءِ گوادر ءِ پسنی ءِ عوام انشاءاللہ تعالی آیانی اے الزامانا درسینانا مسترد کن و آیانی ہچ وڑیں الزام انشاءاللہ کسے ءِ سرا جاری کنگ نہ بنت و آئی ءِ سرا ثبوت کنگ نہ بنت۔ الزام بے بنیاد انت، ایشانی تمام ہرچ حرکتے کنگایاں، کئی حوالہ کنگایاں، ایشانی بے بنیاد انت۔ واجہ گڑا شما اچو کوانی ٹرانسپورٹرے، شمئے یونین اچو کوانی، گڑا اے انو پنچ شش ماہ جوڑ بوتگے جو یونین آ اچو حاوی چیا بیگئے؟ محترم، بلوچی ءَ گوشی، آ جنگل ءِ توکا کہ شیرے مہ بی، آ روبا وترا چہ شیرا کم نہ سوچی۔ جی۔ چوکہ ایشانا ہما جمعہ جمعہ اے جوڑ بوتگاں، اے سمجھگا ایں کہ ساریا کسے نیتا، اے ہما اتگاں۔ اگر اے مروچی چو اکٹباں، اے چو سک دڑ و دوڑ کنگایاں، اے درو منی شاگرداں، اے 2021 ءَ شیخ رشید وفاق ءِ وزیر داخلہ بوتا، آئی ءَ ایران ءِ روزگار ءِ سرا گوں بلوچستان ءَ مزنیں پادبندی جتا۔ ایشان ءَ من برتا 16 روچ 2021 ءِ جنوری ءَ، 16 جنوری ءَ 2021 ءَ اگاں من کوسٹ گارڈ ءِ ہما حد و جاگہانی سرا ناکہ کارڑی ءَ ایشان ءَ ہمبراہ کرتگ انت۔ اور سئے دفعہ منی میٹنگ گوں بلوچستان ءِ آئی جی ایف سی ءَ بوتا، آئی جی پولیس ءَ بوتا، کور کمانڈر بلوچستان سرفراز علی ءِ گوما بوتا اور ہمے ہوم سیکرٹری واجہ باسط صاحب بوتا۔ اما ایشانا برتا و ہمے دروازگانا پیش داشتا۔ چے دروازگ ءِ پیش دئیگا بعد ایشاں وتی لائحہ عمل ءِ وت گروپے جوڑ کرتا اور اے مسئلہانی توکا مزنیں رکاوٹے ءِ کوشش کنگایاں، مزنیں وتی کردارے ءِ دیم ءَ برگ ءِ سوچگا دارگایاں، بلے انشاءاللہ ایشانا ہچ وڑیں کردار اور ایشانا ہچ وڑیں کامیابی نظرا نئیت۔ باز باز منتوار رخشان صاحب، جو کہ باز کوانی ٹرانسپورٹرے اور اے بزنساں گوں اور اے جو ذریعہ معاشی آئی گوں ما ہمگرنچ ایں۔ آئی بھی ہم ہمے گوشگی کہ 8000 لیٹر جو برگ بیگئے مکران چی، اے یک ظلمے لوکل مردمانی گوما کہ وداؤٹ اینی ٹیکسٹیشن آ جو استے اے تیل ءَ بڑا آسانی ءَ چی ڈنا برنتے، جبکہ لمٹ 2000 لیٹرے۔ ادا حالاں دیما بریں۔